رب فحببنا وفي أنفسنا لك رب فذللنا وفي أعين الناس فاغفرنا ومن سيء الأخلاق فجنبنا ومن الأعضاء أعضائك الإسلام فانصرنا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اے اللہ اپنے فضل سے ہمارے گناہوں کو معاف فرما دے. یا اللہ ہم سب تیرے دربار میں ہاتھ پھیلائے ہوئے ہیں, بھکاری بن کر ہاتھ پھیلائے ہوئے ہیں. یا اللہ اپنے فضل سے ہمارے گناہوں کو معاف فرما دے.